درائے گلیں راج، بلوچی درونت نمبر 2 ءَ ما شمارا اے گالانی بابت ءَ سرپدی دیں، کجام جاہ کارمرز بنت۔ ایشی ءَ پیسر ما شما دزبندی کنیں، مئے گوستیں درونت نمبر 1 ءِ اے چاریں گالاں پدا دلگوش بہ کنیت، بزانیت کہ ایشانی راستیں جاہ و کارمرزی چی انت۔ نی ما اش و اش ءَ زانیں کجام جاہ کارمرز بنت۔ کاریتی، کاریتی یا کار کدی۔ کار کدی بزاں یکے ءَ کار کدا، کار کدش بزاں کہ بازا کار کدا۔ کاریتی بزاں یک چیزے کاریت، کاریتش بزاں کہ بازاں کاریت۔ اے اش، اشی ءِ باز انت۔ اش، اے ہشتر بالاچگ انت۔ اے ہشتر بالاچگ انت۔ اے انت نہ۔ ادا نون بے تواریں، ہمے ڈولا کہ رنگیں، سنگت و ننگار۔ رنگ ءِ نون بے توار، سنگت ءِ بے توار و ننگار ءِ دومی نون بے توار، ہمے ڈولا اے انت و انتانی نون بے توار انت۔ اے ہشتر بالاچگ انت، ہشتر ءِ ہر اش انت، اش انت۔ اے اش بزاں اے چہ اے ءَ درکتی انت۔ اشی ءِ، اشیا، اش و اے۔ نی ما وتی درونت ءِ سرا کائیں۔ اے پہ بازا کارمرز بیت، ہچوش کہ بزاں، میشاں، شپچراں، بیرکاں و سنگتاں۔ وقتیا کہ گال ءِ گڈی آپ الف، کستریں ہے و مستریں ہے بیت، گڑا ملا ءِ باز ملایاں۔ ناہدا بزاں پائلٹ، جہاز، بالی گراب، بالی گراب ءِ پائلٹ، ناہدا، ناہدایاں۔ شکاری ءِ باز شکاریاں۔ آبرے، a type of fish، آبرے ءِ باز آبریاں۔ آں پہ منا کارمرز بیت، ہچوش کہ من رواں، من بلوچے آں، من گوں شما زہراں، من درونتاں وانگایاں۔ درونت ادا باز انت۔ ہمے رنگا بنت۔ نی ما دچم و گردیں ہے باراں شمارا سرپدی دیں۔ دچمیں ہے گالانی بنگیج و نیاما کارمرز بیت و گردیں ہے گالانی گڈسرا کارمرز بیت۔ ہچوش کہ ہمراہ، ہمراہداری، ماہ، ماہگر، جاہ بزاں پلیس، وانگجاہ بزاں سکول، واژہ، ہبکہ، ہبکہ بزاں حیران۔ کاہ، کاہ و بوچ بزاں ریم، کاہ، کاہ چر بزاں مادا مال، پس، میش چرنت۔ کاہ چر، کاہک بزاں سبزی۔ بلے پہ ترندیں توارکا اے دچم گالانی گڈسرا ہم کارمرز بیت۔ اچوش کہ ڈیہ بزاں سرڈگار، دے بزاں جن و جاہ جنگ بزاں اے رنگا گڈا دچم گالانی گڈسرا ہم کارمرز بیت۔ نی ما شمارا ڈال و ڈے بارا ہم سرپدی دیں کہ اے دوئیں آبانی دو جدائیں تواریں کنت۔ ڈال لبزانی بنگیج، نیام و گڈسرا کارمرز بیت و ڑے بنگیجا ہچبر نیت۔ اچوش کہ لڑ، لڑ بزاں لسٹ، لڑ، رو، لڈ بزاں لڈ بوج، مائیگریشن، گڑ بزاں یک شیرکنیں وشی یے، گڑ، گڈ بزاں ہڈ ءِ گڈ، اڈ او اڈ دئیگ بزاں یک چیزے مردم اڈ دات، اڑ بزاں اڑ و اڑاند، مشکل، اڑ، اڈ۔ اے لبز دو جدائیں، اشانی تواریں ہم جدائیں انت۔ ہمے ڈولا وڑ، گڑا، ہڈ، اڑاند و جڑ۔ اے جڑ۔